ቻናል እዚ ብናይ ቋንቋታትን ቱሪዝምን መሰልጠኒ ማእኸል ፖንት ዝተዳለዉ ትምህርታዊ ቪድዮታት ናተሰደደ ፀኒሑ እዩ ብዝተፈላለዩ መምሃራን ንኣኻትኩም ይጠቕሙኩም እዮም ተባሂሎም ዝሕሰቡ ዝተፈላለዩ ትምህርትታት ሰሪሕና ኢና ማለት እዩ ሕዚ ድማ ብላይቭ ቪድዮ ተጋኒና ኢና ማለት እዩ እና ሎማዓንቲ ብደንብ ዲስከስ ንገብረሉ ብዛዕባ neither እና either ልብሉ ክልተ ቃላት እዩ ማለት እዩ እዞም ክልተ ቃላት እዚኣቶም መብዛሕትኦም ሰባት ብጣዕሚ እዮም ዘደናግሩ ጥቕሞም ለግን ብጣዕሚ ብዙሕ እዩ ማለት እዩ ቅድሚ ናብና ሎማዓንቲ ትምህርትና ምሕላፍና ግን ንእሽተይ ምኽሪ ክህበኩም ብዛዕባ እንግሊሽ ማለት እዩ መብዛሕትኡ ሰብ ይደናገር እዩ ማለት ሓደ ሰባት ለንኤው በቃ እንግሊሽ ፈፂምካ ለይከኣል ቋንቋ ልመስሎም ብዙሓት እዮም ማለት እዩ ግን ሃሙ የኾነይ እንግሊሽ ካብዞም ብጣዕሚ ቀለልቲ ቀልጢፎም ልልመዱ ዓይነት ቋንቋታት እዩ ማለት እዩ ግን እንታይ ተሃሊካ እዩ ኮንሲስተንሲ ወይ ድማ ቀፃልነት ልበሃል ማለት እዩ እና ኮንሲስተንሲ ለለዎ ወይ ቀፃልነት ለለዎ ሰብ ቀልጢፉና ምልዋጥ ክእለት እኒአዎ ማለት እዩ እና ሎማዓንቲ ንኣብነት ፖንት ኦንላይን ለሰን ኢልኩም ኣብ ዩቱብ ኣትይኩም ሓንቲ ቪድዮ ተተኸታቲልኩም ተተማሂርኩም ኖት ሒዝኩም እንድሕር ፍልጠትኩም ዕብይኩም ግን እዛ ነገር እዚኣ ፅባሕ ተለይደጊምኩማ ዕብየትኩም ቀፃሊ ኣይኮነ ማለት እዩ ቀልጢፍኩም ኣይትልወጡ ራይ ናብ ምፍላጥ ናብ ምኽኣል ግዜኹምስ ናነውሐ ይክኸድ እምበይ ኣብ ዝሓፀረ ግዜ ወይ ቀልጢፍኩም ናይ እንግሊሽ ክእለትኩም ኣይዓቢ ማለት እዩ እና ቀፃልነት ክንድዚ እዩ ኣፈላላይ ዝፍጠር ማለት እዩ እና ቀፃልነትኩም ኩሉ ሻዕ ተረጋገፀ ክኾን እዮ መዓልቲ ናብ ዩቱብ ንኣትኹም ናብ ቲክቶክ ንኣትኹም ፖንት ኦንላይን ለሰን ኢልኩም ንኣትኹም ማለት እዩ ኣብኡ ለለዉ ቪድዮታት ተኸታተልዎም ተምሃሩሎም ማለት እዩ ኣነ ብጣዕሚ ርግፀኛ እየ ናይ እንግሊሽ ክእለትኩም ፍልጠትኩም ብጣዕሚ ክዕብይዎ እዮም ማለት እዩ እና ናብና ሎማዓንቲ ርእስትና ነተ ናብ ሎማዓንቲ ርእስና ከም ነገርኩም neither እና either እዮም ዝበሃሉ እዞም ክልተ ቃላት እዚኣቶም ተመሳሰልቲ ክመስሉ ይኽእሉ እዮም ነገር ግን ዝተፈላለዩ እዮም ማለት እዩ ኣብ ዝተፈላለዩ ቦታታት ንዓለም ጥቕሚ እኒአዎም ሓደ ዓይነት ለለ ዘመሳሰሎም ነገር እውን ዝተፈላለዩ ነገራት ክህሊ ይኽእል እዩ ማለት እዩ እና ብneither ንጀምር alright I mean በኢዘር ልብል ማለት እዩ ኢዘር ትርጉሙ ሓዲኡ ንምባል እዩ ኢዘር ማለት ሓዲኡ ማለት እዩ ክልተ ነገራት እንድሕር ሃልዩና ወይ ካብ ክልተ ነገራት ሓደ ምረፅ እንድሕር ተባሂልና ሓዲኡ ንምባልስ ኢዘር ተጠቒምና ኢና ሓሳብና ንገልፅ ማለት እዩ neither ማለት እንደገና ካብ ክልቲኡስ ምንም ንምባል ኢና ንጥቀመሉ ማለት እዩ ክልተ ነገራት እኒአው ካብ ክልቲኦምስ ዋላ ሓደ ወይ ድማ ምንም ክንብል ተደሊና neither ንጥቀም ኣለና ማለት እዩ ንጥቀመሎም መንገድታት ግን እንታይ እዮም ዝተፈላለዩ እዮም ማለት እዩ ንኣብነት ኣነ ናብዳ መፅሓፍ ከይደ መፅሓፍ ሸዋጢ ክልተ መፅሓፍ እንድሕር ኣምፂለይ ማለት እዩ ናብ ባዕሉ you can take either book ተይልኒ እንታይ ማለት እዩ ሓዲኡ መፅሓፍስ ክትወስድ ትኽእል ኢኻ ማለት እዩ either book ማለት ሓዲኡ መፅሓፍ ማለት እዩ እቲ ካልኣይ እንደገና you can take neither book ተይልኒ ግን ዋላ ሓደ ክትወስድ ኣይትኽእል እዩ ማለት እዩ right neither book ማለት ካብ ክልቲኦም ምንም ኦኬ ዋላ ሓደ ንማን ለኣክል እዩ so either እና neither ከምዚ እዮም ማለት እዩ ብኻሊእ መንገዲ ክንሪኦም ተለና either እና neither እንታይ ኢና ንጥቀመሎም ኣብ ምርጫ ወይ ድማ ኣብ መማረፂ ማለት እዩ right ክልተ ነገራት ተሃልዮምስ ካብ ክልቲኦም ሓደ ንመርፅ ተደሊና ወይ ድማ ምንም ክንመርፅ እንድሕር ደሊና either እና neither ንጥቀም ለና ማለት እዩ so ዲቴይሊ ወይ ድማ ብዋናነት ኢዘር ልብል ብደንብ ንርአዮ ማለት እዩ እና እንታይ ከም ንነገርኩም ኢዘር ማለት ሓዲኡ ማለት እዩ እና ንኣብነት ሻሂ ዲኻ ትደሊ ወይስ ቡና ኢሉ ሓደ ሰብ እንድሕር ጠይቕካ do you want tea or coffee ኢሉ ክጥይቕካ ክእል እዩ ሓደ ሰብ እና ሓዲኡ እንድሕር ትብል ተደሊኻ I want either ትብል ትኽእል ኢኻ ማለት እዩ I want either ትብል ተለኻ ሓዲኡ ሻሂ ወይ ድማ ቡና ማለት እዩ ከምኡ እውን I want either tea or coffee ለትብል ትኽእል ኢኻ ማለት እዩ right either tea or coffee ማለት ይከኣል እዩ either ኢልካ ምቁራፅ ለይከኣል እዩ ማለት እዩ so either ልብል ቃል ሓዲኡ ንማል ንጥቀመሉ ኣለና ማለት እዩ እሺ ዓሳ ዲኻ ትደሊ ደርሆ do you want fish or chicken ኢሉ ሓደ ሰብ ተጠይቕካ ሓዲኡ እየ ልደሊ ትብል ተደሊኻ I want either ትብል ኢኻ ማለት እዩ so I want either ክትብል ተለኻ ሓዲኡ right ደርሆ ይኹን ወላ ዓሳ ይኹን ማለት እዩ neither ትብል ተለኻ እንደገና ካብ ክልቲኡስ ምንም ኣይደሊ ንማን ንኣክል ኢና do you want tea or coffee ሻሂ ዲኻ ትደሊ ቡና ኢሉ ሓደ ሰብ ክጥይቐካ ተሎ I want neither እንድሕር ኢልካ ምንም ኣይደሊ ወላ ሓንቲ ኣይደሊ ሻሂ ለይደሊ ቡና ለይደሊ right ካብ ክልቲኡ ወፃኢ እየ right neither ማለት ካብ ክልቲኡ ወፃኢ ክልተ ነገራት እኒአው ካብዞም ክልተ ነገራት እዚኣቶም ወፃኢ ንማል ተደሊና
neither ንጥቀም ኣለና ማለት እዩ okay fish ዓሳ or chicken ደርሆ ዲኻ ትደሊ ትልካ ሓደ ሰብ እንደገና I want neither እንድሕር ኢልካ ሓዲኡ ኣይደሊ በቃ ምንም ኣይደሊ ካ ኹትዩ ወፃኢ እየን ማለት ትቆመሉ ኣለና ማለት እዩ እና ለተፈላለዩ ኤግዛምፕል ክወኩም እያ you can dress either black or red تيلا تاي مالتها you can dress either black or red yeah ጸሊም ወይ ድማ ቀይሕ ክትخدن ትኽእል ኢኻ ማለት እዩ right ሓዲኡ ካብ ቀይሕ እና ካብ ጸሊም ሓዲኡ መሪጽካ ትخدن ትኽእል ኢኻ ማለት እዩ okay you can dress neither black or red تيلا تاي مالتها أو ጸሊም ወይ ድማ ቀይሕ ክትخدن ኣይትኽእሊ نمال أكلي ما جمرت أنت هاي ليرة بحر أستوعبكم فهمكم you can dress يلا ليرة you can dress ترجمو تايو تخدن تخلي خا يكون نيرو ترجم نقدر قلت تخدن أي تخلي يلو اللغة right you can eat تبلع تخلي خا يترجم نقدر قال أنا تعيلو اللغة تبلع أي تخلي نمن تاي neither سلالة تقومكم مالتي أو لغة يكون مولع حسا مالتي neither لبحربني يقوم أو أنت أو خالص أي تخلي يعني you can eat neither chicken or fish تيلا you can eat neither chicken or fish تيلا دورها وين مع سكتبل أي تخلي يلو له alright ولا you can eat يكون بي أي تخلي يكون نعم negative يلمس مناتو تايو neither ألو تاوي سلال خوانا مالتي so كم زعنتوا نقولكم you can dress neither black or red ندعي لكم حادثة ها أيه ويدما تسلم كتخدن أي تخلي مالتي so neither كل شيء أنا قالوا تاوي إلى من رح either عندنا كم خدت نجارات حدا نعمل رأس الدل نيوه مالتي نعم متشرشنا نمسح do you want money or car تلك حادثة جنزب دخات دلي مكينة عند حريلك حاديو عند ترى خات هتدخلها I want either okay I want either أنا تقول دلي حاديو يلدلي either حاديو ما لا أكلي right I want neither تيل خاكن من ما يدلي alright كأرشي كمكينة كقلتيو من أيدلي I want neither so زنامة مرة ترجمهم either إن neither زي خانو اللغة مالتي إن خلاي عم بالخلاي تقومهم ناي either إن neither على English كلمة ستلنا مالتي كل يوم حدا عين التقميني هو مالتي هاي نمالي أنا لا نمالي ننتقمله right كل شيء مول حساب أخلت إلى مكان أو نتاوي على تاوي لبهالو مول حسابات اليوم مالتي على تاوي لبهال مول حساب اليوم أو نتاوي لبهال مول حساب اليوم مالتي نعم نت كتبلع تخلي خاتيلا أو نتاوي مول حسابي تخلي خات أو نتاوي مول حسابي تصنع تخلي خات مهار تخلي خات أو نتاوي مول حسابي زي أنا حجوسية أنا هفتامية أنا تنكر رأيه زي أطهم أو نتاوي مول حسابات يوم مالتي نايزي أطهم تسأرر تلخون النجارة قالوا تاوي مول حسابي بهال نعم نت كتبلع تخلي كتخري تخلي كتصنع تخلي كتسرحي تخلي أنا حجوسي يخون خوي أنا هفتامي يخون خوي أنا تنكر يخون خوي right أي خون خوي أي تخلي لولو زم هم زم لولو على تلو ومول حسابي هو قالوا تاو مول حسابي بهال مالتي فحدث لخون قالوا تاو مول حساب كنا قرت له مسؤول بحته تسمع خطأ خطأ أنا لا ولا نعم حدث مثيلوس أنا حجوس يخون خوي تيلوس تاي خطأ أنا لا yeah you say me too alright so حدث أنا حجوس يخون خوي تيلكاس أنا لا خطأ أنا أي خلي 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 كصنع خلي alright كبلع خلي كسرح خلي تيلكا أنا لا مال فلوتي مالتي عند حرب وسط السماء مع خون خاي نعم إنجليش كلمة تلنا مالتيو أنا لا نمال إذا تطعمنا أنا لا نبل نخلينا neither تطعمنا لا أنا لا نبل نخلينا مالتي right أبدي أبدا بيجيركم بستوعبه either إن neither أو تقومهم حد عينتي مالتي كل يوم أنا لا نمالي ننتقم لهم لنا مالتي either لا أنا لا نمالي ننتقم لهم neither لا أنا لا نمالي ننتقم لهم مالتي so بإذا استنجمر أتقاقمهم جن يفلي زمن قدي مالتي إذرنا نيزر نتقام لهم من قدي بتعامل تفلانية مالتي so إذر نتقامت لنا كل شيء إذر أفتي قالوا تاو ملحسة بس تمج الرشاي متص مالتي أنا نتحدث I don't like coffee بنا I فوتي نحريلو أنا لأن مالتين النخل
I don't like coffee either. Okay, I don't like coffee تبل مول حسا حمل الله خوينا either بالحريت مسخلا لنا مالتي I don't like coffee either أنا لبنا أيفوتي نبلنا مالتي okay ويد ما أنا لا نمال I am not happy أنا حقوسي هون خويتي إلى حادثة أنا لا نمال either تطعمنا تاينل أو أتخكل I am not happy either إن أنا نبل مالتي okay حادثة I don't wanna go تيلو كخد عيد اللي نحريلو أنا لا نلترلينا either تطعمنا تاينل I don't wanna go either okay بقى كل شيء عيزر تتقوموا لتلقوا أنا لا نمال ترليكم بقى بتمجرشة على تاويل خونا ولا حساب يلاتي مالتي كالي من process وي من لجنا نقدر يولي مالتي كند زي قليل مالتي نعم نيزر نمسك لنا نقدر كاو زبالة قليل نيزر تطعيم أي أنا لا كل نحب لهم مي رأيكم قد من نيزر توسخ مالتي مي نيزر تلهم أنا لا مالتي نعم نت I don't like coffee تيل حادثة أنا بنا عيفوتي نحريلو أنا لا نحرتولو داريكم مي نيزر تولو طوليكم نيزر تطعيمكم مالتي مي نيزر مالت أنا لا مالتي أوكي I don't wanna go كخد أيدلي نحريلو تولو طوليكم سخاتهم مي نيزر أنا لا I am not happy تيل حادثة مي نيزر أنا لا so قالوا تاول خونا حساب حادثة كنا قرت لهم مزود السماء مع تلخة تايت اللخة مالتي me neither so either إن neither أو زي أفلا لاي مالتي either كل شيء بتقالوا تاول حساب بدحريتي لمتص neither نجنا مس me إيه لمتص مالتي نموذج حتى مسهات لدنا قولوا له أوزي عم تايو أب أون تاوي ملا حساب خنتو لخص أنا لنا ما لستعين أنا بي أوكي حادثة أون تاوي لغونا ملا حساب من حيث تناجلوس أنا لا كل تدلي عنس هيكلني إني مالتي أنا تحدث I like coffee أنا بنا يفوتي تيلو وي I am happy أنا حقوسية نحريلو وي I wanna go أنا كخديد الإيه نحريلو سي أنا لنا ما استعينبل هو me too أوكي تعالى me too نقدر مالتي نعم نت I am happy تيلو حدث أنا حقوسية تيلو أنا لنا ما me too أوكي I wanna go أنا كخديد الإيه me too أنا لا I am rich أنا have تامية تيلي حادثة me too I am strong أنا تنكر رأيه me too so كل شيء لخونا سر just أون تاو لخونا ولا حسب كل عرفت له مالتي أنا لا نمالسي me too إن أنا مالتي negative كونترول ألو تاوي كونترول لكن تايلاني أنا either ويد ما neither تطعمنا أنا لا me too نبدي لكم يخو مالتي alright زكالي إن تقوم لهم من قد تحت مالتيو so do I so did I so will I so was I so am I لولو لنيو neither was I neither do I neither did I neither will I neither was I لولو لنيو مالتي زي أتم تايوم أنا لا نمال نعلو تاول خونم ولا حساب نعون تاول خونم ولا حساب أنا لا نمالس نتقوم لهم بالتعمي لتفلالي من قد تحت يوم مالتي نا بنيزر استنجمر نيزر عنده تايلكم نيرة مي نيزر تلتلخا أنا لا مالتي لكم نيرة الرايت حز لكن بخالي من قدي تطعمنا نيزرس بخالي من قد تطعمنا أنا لا مال حامي كم نخل كاريكم مالتي أوكي نعم نتحدث I don't like coffee كل خلي I don't like coffee أو زي بدن بكتستعوا الورق بأكم نقدر تعيز سب don't يلتقام له أوكي don't كزرزر طلع تايلخون do not اوكي استوعبوا تايل خون do not يخون له مالتي سو كاوز نديم ولا حساب توصو مالتي do تقول قال فليهم توصو امو كاو مسمن تمصوا مس نيزر تمصوا مالتي اوكي حادثه I don't like coffee انا بنا ايفوتي نحريلو ساعتهم تايتو neither do I همين اجرنا نينا do تولس كابزا ولا حساب او صينا أمتينا يعني إنا مالتي alright neither do I نبلنا مالتي إيش نقصل هذا سب I'm not happy إن حريلو مالتي أستوعب تايلو لا I am not happy يلو لا so كاوز تايتو سو مالتي am تبل alright إذا am تبل توسو أم مسمن تتكمل مس neither مالتي alright neither am I هاي مالتي زي أنا لا أوكي أنا لا
ሕዚ ኣሉታዊ ዝኾነ ሙሉእ ሓሳብ ኢና ንሽካሕ ሕዚ ማለት እዩ ኣሉታዊ ዝኾነ ሙሉእ ሓሳብ ማለት እዩ እሺ ንቐፅል ሓደ ሰብ I was not rich ሃፍታም የነበርኩ ኢሉ ሓደ ሰብ I was not rich ኣስተውዕሉ እዚ ኣሉታዊ ሙሉእ ሓሳብ ኢና እንታይ ንወስድ ማለት እዩ ካብዛ ሙሉእ ሓሳብ እዚኣ እንታይ ንወስድ was ንወስድ ማለት እዩ ካብኡ ምስ መን ነምፅኣ ማለት እዩ ምስ ኒዘር ንጥቀመላ neither was I ኣነለ neither was I ኣነለ ኦኬ ንቐፅል I will not go alright I will not go ትብል ሓደ ሰብ ኣይኸዲ ንመፃኢ ማለት እዩ እዚ ኣይኸዲ እንድሕር ኢሉ ኣነለ ንማለት እንታይ ንብል neither will I ንምንታይ will ተጠቒምና ምክንያቱ ምስናት መፅያ ለላ እንታይ እያ will እያ ማለት እዩ እና ኣብዚ ብደንቢ ክተስተውዕልዎ ዝግበአኩም ማለት እዩ ኩሉ ሻዕ ምዛ ናት ቅድሚ ናት ንመፀ ቃል ኢኹም ምስ neither ትጥቀምሉ ትኽእሉ ማለት እዩ ንኣብነት I do not like coffee I do not like coffee እሺ ምስ ናት እንታይ መፅኡ እኒኦ do right do ትብል ቃል እያ መፅያ እኒኣ so neither do I ትብለኹም ማለት እዩ I am not happy እዚ ምስ ናት እንታይ መፅያ እኒኣ am ትብል ቃል እያ መፅያ እኒኣ ማለት እዩ so am ምስ neither ትጥቀምዋ ኣለኹም ማለት እዩ neither am I ትብለኹም ማለት እዩ I was not happy ምስ ናት was ትብል ቃል እያ መፅያ እኒኣ then was ትጥቀምዋ ኣለኹም ማለት እዩ neither was I ኣነለ ንምባል ማለት እዩ alright I will not go ምስ ናት እንታይ መፅያ እኒኣ will ወዶ yeah so neither will I ትብለኹም ማለት እዩ and ኣብዚ መጨረሻ እንደገና I didn't sleep right or I did not sleep ኢሉ ሓደ ሰብ ምስ ናት እንታይ ተጠቒሙ እኒኦ did ወዶ so did ምስ መን ነምፅእ ኣለና ማለት ምስ neither did I so እዚ ኩሉ እንታይ ኢና ንብለና ማለት እዩ ኣሉታዊ ዝኾነ ሙሉእ ሓሳብስ ከመይ ጌርና ኣነለ ኢልና ክንሰማማዕ ንኽእል ምስ ሓደ ሰብ ዝኾነ ኣሉታዊ ዝኾነ ነገር ክናገር ተሎ ኣነለ ንማል ብእንግሊሽስ ከመይ ጌርና ንጥቀም ብዘውዝኒኦ መንገዲ ኩሉ ንቕፅል ኣለና ማለት እዩ ብሓደ ዝተወሰነ ጥያቄታት እኒአኒ ብሓደ ኮይና ክንሰርሐን ኢና ማለት እዩ መጀመርታ ግን ናብ ኣዎንታዊ ዝኾነ ንምፃእ ሓደ ሰብ ኣዎንታዊ ዝኾነ ሙሉእ ሓሳብ ክልዕል ተሎ ኣነለ እንድሕር ትብል ደሊኻ ምስኡ እንታይ ኢኻ ትጥቀም እወ ክንዲ ኣፍ ኒዘር ሶ ኢኻ ትጥቀም ማለት እዩ ኦኬ ሶ ኢኻ ትጥቀም ንኣብነት I like coffee እንድሕር ኢሉ so do I ኢና ንብል ማለት እዩ ኦኬ so do I ሕዚ do ካብ የምፂኻዮ እንድሕር ኢልኩምኒ I like coffee ክብል ተሎ ምስ like ቅድሚ like do ኒኦ እዩ ማለት እዩ ተሓቢኡ እዩ ወይ ኣይመፀ እምበይሲ ኣይተፀሓፈ ወይ ኣነ ኣይተናገርኩ ወይ እምበይ do ኒኦ እዩ ማለት እዩ right I like coffee ማለትስ I do like coffee ማለት እዩ ምንም ኣፈላላይስ የብሉይ so I like coffee እንድሕር ኢለ so do I ይብለኹ ኣነ ማለት እዩ ሓደ ሰብ I like coffee ኣነ ቡና ይፈቱ ተይሉ ኣነ ለክብል ተደልየ so do I ይብለኹ do ይጥቀምለኹ ማለት እዩ right I am happy እንድሕር ኢሉ ኣነ ለንማል so am I እንታይ ተጠቒመኒ ኢኹ am ትኽክል I was happy ኣነ ሕጉስ ነይረ ተይሉ እንታይ ይብለኹ so was I will go ክኸድየ እንድሕር ኢሉ so will I ይብለኹ ማለት እዩ I ate banana ተይሉ ሓደ ሰብ ኣነ ሙዝ በሊዐ እንድሕር ኢሉ ኣነ ልንማል so did I ኦኬ so ኣብዚ ናብዚ ዘለዋ ክልተ ኣፈላላይ ብደንቢ ክትሕዝሉ ይደልየኩም እየ ማለት እዩ verb 1 እና verb 2 ብደንቢ ኣፈላላዮም ፍለጥዎ እሞ verb 1 ቅድሚኡ do እንድሕር መፅዩ verb 2 ቅድሚኡ እንድሕር did መፅዩ ምንም ኣፈላላይ ኣይፈጥሮይ ማለት እዩ ኦኬ ንኣብነት ከመይ ኢልኹም ለዚ ሓደ ሰብ I study English እና I do study English እዚኣቶም ክልቲኦም እዞም ክልተ ስንተት እዚኦም ምንም ኣፈላላይ የብሎም ሓደ እዮም right I study English I do study English ማዕረ እዮም ማለት እዩ study እንታይ እዩ verb 1 እዩ ኦኬ verb 1 ስለዝኾነ ቅድሚኡ do ዝብል ቃል እንድሕር መፅዩ ምንም ኣፈላላይ ኣይፈጥረሉይ ማለት እዩ do study እና study እዚኦም ክልቲኦም እንታይ ሓደ ዓይነት እዮም ማለት እዩ ኦኬ እስ ናብ verb 2 ንቐፅል verb 2 ናይ study verb 2 እንታይ እዩ studied እዩ alright studied ዝብል እዩ ናይ study verb 2 ማለት እዩ so ቅድሚ studied እንድሕር did ኣምፂና እዛ studied ልነበረታ ንገብራ study ንገብራ ኣለና ማለት እዩ ኦኬ studied verb 2 ነይራ ናይ ንቕይራ ናብ verb 1 ንቕይራ ምክንያቱ did ተጠቒምና ነይና I studied English እና I did study
English ምንም አፈላላይ የውሉይ ማለት እዩ okay I slept እና I did sleep ምንም አፈላላይ የውሉይ ማለት እዩ I played football right አስተውሉ I played football played የደለኹ play ታይ verb to እዩ ማለት እዩ so I played football እና I did play football እዚኦም ክልቲኦም ምንም አፈላላይ የውሎም ማለት እዩ ምክንያቱ verb to እና did plus verb 1 ማዕረ እዮም አውዚ ኢንዮ ዝአፈላላይ ክርድኡኩም ልግብኦ ማለት እዩ verb to እና did plus verb 1 ማዕረ እዮም እዚ ብሒሳብ በህመይ ገይሮም ትርድዎ መስልኩም ኣርባዕተ ማዕረ እዩ ክልተ ክድመር ክልተ ትክክል ድየ ያ I'm right ትክክል እየ ኣርባዕተስ ማዕረ እዩ ክልተ ክድመሮ ክልተ ሽዱሽተ ማዕረ እዩ ሰለስተ ክድመሮ ሰለስተ ሸሞንተ ማዕረ እዩ ኣርባዕተ ክድመሮ ኣርባዕተ so ኣብ እንግሊሽ ለ ብዘውዝኒዮ መንገዲ ክንኸድ ንኽእል ኢና ማለት እዩ right verb to ማዕረ እዩ did ክድመሮ verb 1 ማለት እዩ okay played ማዕረ እዩ did plus play okay ብዚ መንገዲ ክትርድዎ ነይኩም ማለት እዩ ምክንያቱ neither ይኹን so ክትጥቀሙ ተለኹም ኣብ ዘውዝኒኦ እዩ ዝጨዋታ ማለት እዩ I like coffee ኢለኩም ነይረ right I like coffee እና I do like coffee ማዕረ እዮም ማለት እዩ okay I didn't sleep እና I slept እና I did sleep እዚኦም ክልቲኦም ታዮም ማዕረ እዮም ማለት እዩ so ሉሉና neither either ሉሉ እዚኣቶም ብደንቢ ጌርኩም ኣፈላላዮም ክትሕዝዎም ነይኩም ማለት እዩ እና ንመለስ neither ኩሉ ሻዕ ኣሉታውን ዝኾነ ሙሉእ ሓሳብ ኣነ ለልል ስምምዕነት ክትገልጽ ተደሊኻ ትጥቀሙሉ ኢለኩም ነይር ዓንት ወይና ሕዚ ሓደ ሓደ ጥያቄታት ክጥይቐኩም ማለት እዩ እሺ ኣብነት ሓደ ሰብ I'm not strong أنا أنكر يا خونكوي تقولوا أنا اللي ما تقولوا I'm not strong تقولوا مالتي يا تخكل neither am I تقول لهم مالتي يا neither am I تقول لهم مالتي okay I don't eat fish تقول حد سب I don't eat fish أنا عسى عيبلعي نحريلو أنا لنمال تقول لهم yeah I don't eat fish neither do I تقول لهم مالتي alright نقطع I wasn't here أبزي أين ورخوي I wasn't here أبزي أين ورخوي تقول حد سب أنا لنمال تقول yeah neither was I neither was I تقول لهم مالتي alright I will not fall تقول حد سب I will not fall I will key نحري له أنا لنمال تقول yeah neither will I neither will I تقول لهم مالتي alright I didn't take my exam I didn't take my exam فتناي I وصل خويتي لحادثة أنا اللي ما تقول yeah that's right neither did I تقول لهم مالتي so neither لنوزعتهم بالتفلالي من قد يوم تفلالي وبطلت تغنيهم كنا زوزل له فيديو دقاقيمكم مالتي كساع نردوكم right أما جمرتها نشتي مدنا قرقون خلي نشتي tricky كون خلي مالتي جن بتعمي دقاقيمكم بمرأي مالتي يوم كساعد ردكم مالتي مناتو بتعمي مسارتها ولا بهالنجارات يوم right حنتي كان بزوح أفلالاي كتفتر تخليها بزوح ترجم كتزابع تخليها مالتي so either neither so لولو زي مسلسل يوم قالت بدن بيجيكم فلالهم كتفترهم ليكم مالتي we have time سرقوا سرقوا أني منا إن أنا زكاتي